صلوات. اللهم صل علي محمد وآل محمد. هينئر گذارش ڪندس ذاڪر اهل بيت زاهد حسين خاصخيلي کي ته اچي 10 منٽ ذڪر محمد وآل محمد ڪر. ان کان بعد ۾ ذاڪر اهل بيت وقار حيدر ٻرڙو مجلس کي خطاب ڪندا. بر محمد وآل محمد صلوات. امام زمانه بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عسڪري عليه الصلوة والسلام. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا. بحق سيدا بحق سيدا بحق سيدا أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ ولایت، حسینیت، یزیدیت، اهل بيت دشمن دي لعنت، سيدا جي اکائڻ وارن تي لعنت. جيترا ويٺا آهيو هڪڙي اهڙي صلوات پڙهو جو حرم پاڪ امام رضا ياد اچي. اوچي صلوات پڙهو بابا. قائم دائم آهي ڪائنات ۾ اڄ به سرداري حسين جي. رباعي تي توجه. حسين بادشاهه جي عظمت جي رباعي آ. قائم دائم آهي ڪائنات ۾ اڄ به سرداري حسين جي آ. نبين جو سردار بڻيو آهي سواري حسين جي آ. نبين جو ڀائي سردار بڻيو آهي سواري حسين جي آ. پوءِ چئين اڄ حج کان به وڌي وئي آهي زواري حسين جي آ. هاڻي ڏسو ڪافي تعداد ۾ حج تي حاجي ويا آهن، پر اها تعداد هڪ پاسي آ، وري اچي نه چهلم اربعين امام حسين جو ته پر اهو ڳڻڻ جي به تعداد نه هوندي آ. ها حج کان به اڄ وڌي وئي آهي زواري بادشاهه حسين جي. حج کان به اڄ وڌي وئي آهي بادشاهه زواري حسين جي. پوءِ چئين نبي ولي به اڄ ڪندا هر وقت زواري حسين جي آ. جيڪي ڪربلا جي زواري ڪرڻ ٿا چاهيو اوچي صلوات پڙهو بابا زيب الله. بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. بلند الصلوات. الصلاة والسلام على علي أمير المؤمنين وإمام المتقين علي ابن أبي طالب عليه السلام. بلند الصلوات. الصلاة والسلام على حسن المسموم والحسين الغريب. खानाण वारो इंसाफ सां ॾिसियो, हुसैन कोई ज़ात जो ग़रीब आहे, मुंहिंजो मौला अमीरनि जो अमीर आहे। कंहिं ख़तीब आलिम खां कंहिं अज़ादार पुछियो, भला हुसैन ग़रीब छो आहे? उन चयो, इन लाइ ग़रीब आहे जो हुसैन जी भेण जी चिटे ॾींहुं ज़ालिमनि चादर लाथी आहे। ज़ुल्ह जो महीनो, बल्कि अॼु शहादत जी राति आहे, उन ई बीबी जी शहादत आहे जेकी शाम जी मलका बीबी आहे। 16 ذوالحج منهنجي سائڻ جي شهادت آ، مناسبت آ ذاڪري صاحب سان جو آخري خطيب ذاڪر پڙهي، پر مان ته انهن جا مصائب پڙهان جيڪي لاهور جي ملڪه آهي جنهن جا ڇهه پٽ حسين جي مشن ۾ آيا. ويڻ ڪندم بادشاهه غازي جي ڀيڻ جا ويڻ. عباس the ڀيڻ دي ڇي ٻچڙي. عباس the ڀيڻ دي ڇي ٻچڙي. تے آئي نانڪي مشان وچ آئي تے ایک جوڑی بن تے حارث کٹھی دو کربل شمر مرا۔ تے ایک جوڑی نکھڑی آئی شام غریبہ تو تے جڑے ماں کو والا نہیں ملے او جے کو لبدیاں لبدیاں اج سائن میڈیا تھئیے لاہور مہمان تے ڈوب لیتیم رقیہ دے او جدیان کھڑ گئے پیو مادو تے رائے رول دے ظلم دے آئے وہ ننگری ویچ یاد رات کو بھول گئے رات تے ودے موت گلیں دی آئی بالا کو تے لبے موت کو منا دریا دو او جڑا کس گئی جوڑیے آئے مسلم دی گیا چھٹ بکیا واہ زہرا دو سارا ڈی رویا سجو سجو ڈی روئیں دی مجھے عباس جی سائن بھین جڑے غازی بادشاہ گھر رچے غازی جے گیوں چے عباس کوئی مجھے پٹرن جو حوال دے مجھے مولا چیا مکھا نہ پچھیاں حسین کا پچھیاں اتنے شاعر بین رکھیو ام البنین دے آئے وہ بچڑی دا مومنہ تے نہیں واقعہ سماج وچ یاد جن دی رات براؤں دیا آئے وہ گزرے آیت دی براؤں دیا لہوے تے ول ول پوچھے غازی تو تے میں کو حال دے چھا پتران دا او میں خواب ڈٹھایا ایک کس گیا اے بھی بیٹھا چولا چولا لہندہ۔